بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى أبيه في هذا الساعات وفي كل ساعات وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد أجل فرجا قائم آل محمد. اللهم سخر لي قلوب كل مخلوقات يا تواب بحق يا شمس إلى مقلب يا مقلب القلوب يا مسافر شام أدركني في سبيل الله إلهي بحق الحسين ذكر حسين علیہ السلام دی اس مجلس نو قبول فرما. تھک نہ گئے ہو وہ تو آمین باواز بلند آکھنا. صبح دی مجلس شروع ہے اور پھر روزے نال بیٹھے ہو سو تو کوشش کر لینا دعا دربار حسین وچ پھر روزے نال رد نہیں ہوندی. مالک اللہ بانیان مجلس منتظمین معاونین حاضرین دے عزت رزق بخت چ بے بہا اضافہ فرما. اللہ سن رزق شعور عطا فرما. محمد مرتجز حسین اور محمد عریف عباس عریض عباس مالک انہاں نو زندگی دراز انہاں دی فرما. محمد عمران رضا جسکانی صاحب دے مالک عزت رزق بخت چ بے بہا اضافہ فرما. عمران بھائی دے والدین دے مالک درجات بلند فرما. حاضرین مجلس دے شرعی مقاصد میرا مالک پورے فرما. مومن بیمار مالک شفا یاب فرما. ایک دعا دی اپیل ہے سارے دل نال آمین آکھ دینا. مالک اللہ فلسطین دے مسلمانت رحم فرما. کریم اللہ ملک پاکستان دی حفاظت فرما. لکھن دعاواں دی ایک ہی دعا ایک ہی التجا ہر دل دی صدا بانیے فرش عزا وارث خون حسین شہنشاہ معظم بقیت اللہ ہلازم حجت دوراں ضرورت زمانہ اللہ ولی الاسر بادشاہ دے ظہور اچ تاجیل فرما. جتنے دربار حسین اچ بیٹھے ہو ایتی سونی صلوات پڑھو ہر منگی ہوئی دعا ہنے قبول ہو جاوے. ماہ سیام ہے ایتی سونی صلوات پڑھو ساڑے مرحومین دے درجات بلند ہو جاوے. نعرہ تکبیر کوشش کرو سارے شامل ہو. نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ اونچا کرو چودہ نو سلام کر کے بولو حیدری حسینیت. سارے بولو حسینیت یزیدیت آل محمد دے دشمن تے لعنت. جتنی بلند صلوات پڑھ سکتے ہو پڑھو میں نوکری کرا. اللہ دے جہان وچ اللہ دی اس پوری کائنات وچ یاد رکھنا ایمان والے جس دا کوئی نہیں اس دا حسین ہے. توجہ ہے. یاد رکھنا جس بندے نو اپنی نجات دا کوئی اور وسیلہ نہ دسدا ہووے اس بندے دی آخری اپیل دا نام ہے حسین.
بڑے سیانے بندے بیٹھے ہو، بڑے سیانے لوگ بیٹھے ہو، مہربانی. غریباں دے آسرے دا نام ہے حسین. دیکھو جڑے مولا دے مداح ہوندن پھلاں دی مانن، ہر پھل دی اپنی خوشبو ہے. خدا زندگی دراز فرماوے شفقت رضا دی. بڑے سونے لفظاں نال پاکاں دا ذکر سنائے، اللہ سفراں دی محافظت فرماوے، اور تسی بھی مہمان نوازی دا حق ادا کیتا. تو اللہ دی کائنات وچ حسین ہکے، دوسرا حسین کوئی نہیں، اے بکھر ہے، اے ادب دی دھرتی ہے، مجلس لائیو جا رہی ہے قبلہ. تو ایتھے میں ونڈ کر دیواں گھنٹیاں دی تقریر، چار سطر وچ، بغیر مرکز و محور زمین تو کچھ بھی نہیں. توفیق نال بولنا، جس لے نہ بولن تے دل کردہ پیا ہوئے تے مالک کو لو توفیق منگی دی، کہ مالک میں توفیق دے میں حسین دی مجلس وچ بولا. بغیر مرکز و محور زمین تو کچھ بھی نہیں، ولائے آل سے خالی ہو دین تو کچھ بھی نہیں. اے نماز روزہ و حج و زکات و خمس و جہاد، حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں. قرآن پڑھو سارے، یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. ماں پیو نصیب ہوئے، اللہ نمازی بناوی، اللہ ذاکر بناوی، اللہ ماتمی عزدار بناوی. لو جی توجہ ہے، تے بچے نے کیڈے سونے لفظ پڑھے، دروازہ بڑا بڑا ہے، یہ دروازہ بڑا بڑا ہے. جناب بلال کاظمی جی، پہلے مصرع پھر پڑھا، بغیر مرکز و محور زمین تو کچھ بھی نہیں، ولائے آل سے خالی ہو دین تو کچھ بھی نہیں. نماز روزہ و حج و زکات و خمس و جہاد، حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں. بکھرا لیو، بڑے لفظ شناس لوگو، میں بہت چھوٹا جا ذاکر ہوں، تیری محبت ہے جتنا سفر کیتا ہے. حکمہ مخدوم سید حامد نقوی صاحب دا اسلام آباد تو، نوکر نوکری واسطے حاضر خدمت ہے. کوئی بیٹھے دے مجمع لفظوں دا خریدار، جڑا تھوڑا جا مشکل بھی سنے، بلال کاظمی انڈیا لکھنؤ، خطیب بھی اچھے، شاعر بھی اچھے، انسان بھی بڑے اچھے. انگلینڈ کئی دفعہ انہوں نے ملاقات ہوئی ہے. وہ بلال کاظمی صاحب فرمیندے، نبی کی عرش نگاہی کا آفتاب حسین. شاباش انہاں نوجواناں تے شاباش یار، جڑے مشکل گل تے اتنا بولے ہو، تھوڑی عزت نوں میرا سلام ہے. روزے دارو نوکر بابا جی، وہ نبی کی عرش نگاہی کا آفتاب حسین، وہ آدھے پسر بطول کا ابن ابو تراب حسین، وہ آدھے خزاں کی زب پہ مہکتا ہوا گلاب حسین، وہ آدھے جمود ذہن میں تحریک انقلاب حسین. نتیجہ وہ آدھے ابودیت کا اسے زیب حسین کہتے ہیں، شہادتوں کے خدا کو حسین کہتے ہیں. بھائی روزے نال بیٹھے ہو،
شریعت کا اسے زیب و زین کہتے ہیں. شہادتوں کے خدا کو میں پڑھنا چاہ رہا ہوں خالق نہج البلاغہ کے گھر قرآن کا نزول. تھوڑے جو چہرے کھلاؤ, شابان گزار کے بیٹھے ہو. میں پڑھنا چاہ رہا ہوں تین شابان. آمد روح خدا, نزول خالق خاک شفا. بکرا لیو جان دیو میری لفظاں دی ذاکری اے تے لفظی میں تین ہدیہ کرنے. بس ایتھے قصیدہ پڑھن لگا. چار ہجری تین شابان, صبح دا ویلا, جمعے دا روز. قصیدے تے پھر سارے ہی بول دین, ایسے لفظ تے بولو تے تھوڑی عزت نو کروڑ سلام کرا. چار ہجری علماء دے درمیان کھلوتا اتنا بول پویں جو میری اگلی منزل سہل ہو جاوے. چار ہجری تین شابان, صبح دا ویلا, جمعے دا روز. پڑھ لکھے نوجوانوں سر چاہو, یہ وہ وقت تھا جب موسن کائنات کو اللہ اتار رہا تھا, ید اللہ سبحان اللہ. شاعر دا نام نسیم ظفر. میں جاننا تھوڑا بڑا پیار ہے ایسے اشعار نال. انشاءاللہ 27 مارچ جگہ کیڑی ہے؟ ایک کھوکھر والا زوار آباد, جناب احمد نواز صاحب کو بشرط زندگی نوکری ہوئی. چپ کر گئے ہو؟ بکر والے شیر دی قدر کرن تے میں شیر پڑھا. شاعر دا نام نسیم ظفر, انڈیا لکھنؤ. ناخن منہ اچنا پاؤ بھائی, روزہ نہیں رکھے ہویا. بادشاہ دا ذکر سنو. لو جی شیر دا لطف لو میری طرف آؤ. علم اور معرفت دی روشنی تھوڑی جی چہرے تے نمایاں کرو تے میں بکر والے نو شیر ہدیہ کرا. ایڈے طریقے دور چ, ایڈے فاسٹ دور چ بزرگوں کون سن دے علی عمران دیاں یہ گلا. سنو تے تھوڑی عزت نو سلام ہے. وہ آدھے دیکھو کہاں اترتی ہیں قرآن کی آیتیں. دیکھو جڑے بولے ہو تھوڑی مہربانی, جڑے نہیں بولے اگلی سطح سننا. وہ آدھے دیکھو کہاں اترتی ہیں قرآن کی آیتیں. کعبہ بھی ہے زمین پر, در سیدہ بھی ہے. سلاموں کے احسان پر درے آپ سلامت رہیں, درے سیدہ بھی ہے. لو جی چہرے بناؤ ذرا ترائے شابان والے تے میں ویکھا بھی بکھر والے تین شابان کیویں منائی ہوے پروگرام. چہرے کھلاؤ نوجوانوں. شبیر زمانے میں اس شان سے آیا ہے, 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 شبیر زمانے میں.
شان سے آیا ہے شبیر بکھر آیا شیر سیاد علیہ من قاضی دیل اسی جرمان شبیر زمانے میں اس شان سے آیا ہے شبیر زمانے میں اس شان سے آیا ہے شبیر زمانے اس شان سے آیا ہے بی بی مسلح سے بیٹے کو اٹھایا ہے ہاتھ بلند کرو حیدری کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا کہنے جناب ہت چا حیدری میں پھر پڑھ دینا شبیر زمانے میں اس شان سے آیا ہے شبیر زمانے میں اس شان سے آیا ہے بی بی مسلح سے ہاں بیٹے کو اٹھایا ہے بی بی مسلح پورے پنڈالج کیمرہ گھوماوے میں اس بندے دی زیارت تے کرا جیڑا بیٹھا بھی یہ مجلس اچھ تے ذکر حسین دی تائی دے زبان کو زحمت دی دے حقیقی ماحول بڑے مجلے واسطے نہیں اے شعر میں قوم واسطے پڑھن لگا فیصلہ کرن دل دا تیرے من دا تیرے عشق دا اتنا بولی جو اگلی منزل میری شہر ہو جائے پیا دا شبیر نے پھر آدا ہے فکر یزیدی کو تو بی بی نے مٹی میں ملایا ہے بیعت کو تو بی بی نے کیا بات ہے کیا بات ہے سلامت رہو نوکری ہے جی نہیں ایک کو جا نعرہ لگے پتہ لگے علی آلے بیٹھن کمزور نعرہ نہ لایا کرو مجلس سارے حیدری سارے مطلعوں میں پھر پڑھ دینا شبیر نے بھی رانا ہے فکر یزیدی کو ہے
شریعت کو طبیبی نے مٹی میں ملایا ہے بیعت کو طبیبی نے مٹی میں ملایا ہے بیعت کو طبیبی دیکھو سوشل میڈیا دا دور ہے کوئی بات بھی تھوڑے تو لکی ہوئی نہیں مثال ہے اگر میں شابان بکر نہیں آیا تو اکلام ضرور آیا ہوئے گا بولو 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 میں جتنی نوکری بکر تیری کیتی ہے اس نوکری دا صلہ منگدا ہے شیر دی شکل جذباتی کر کے میں داد لیندا نہیں تے تن مینا میں پڑھدا نہیں لفظی ہیں جے قبول کر لویں ذرا شیر دا بزرگو زاویہ ویکھنا ذرا شیر دا زاویہ ویکھنا ذرا شیر دا مفہوم ویکھنا کائنات بندے شیر وچ آؤ بھائی فیصلہ کن بات نتیجہ اور اتنا وائرل ہویا جوانو ٹک ٹاک سوشل میڈیا تے اے شیر اے دا فیصلہ ہنے ہو جانے بھائی کتنی نظر پئی ہے تھوڑی شیر تے پیا دا ساتھ دیتا نے تو میرے نال رہے میں کی آخیا علی بلند اکبر بلندیوں سے بھی بلند اس علی اکبر کے فضائل میری کیا اوقات میں بیان کروں جو ایک ہی وقت میں علی بھی ہے اکبر بھی ہے شہید حیدر رضوی دے کویت علی وزیر آباد علی وہ جڑا ایکسیڈنٹ شہید ہو گئے حیدر رضوی تیرے قلم نو میرا سلام میرے واسطے چوہے تے بکھر علی میں کائنات وار دیوا او دے شیر تو او آدے موسیٰ بنا نقاب نہ تکنے کی بات کر اکبر کو دیکھنا ہے تو چشم حسین لا دیکھنا ہے آئیے بسم اللہ میرے مولا دے مددہ میرے مولا دے ازادار مالک سفرانی محافظت رکھے میں بھائی جان پڑھنے لگاؤں شہزادہ علی اکبر اور میں پڑھنے لگا پنجابی پنجابی سنو گے پڑھا جا ساتھ دیو گے آو توحید دے نوری ویڑے ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے ہوئی جلوہ نمائی اکبر دی توحید دے نوری ویڑے
شکریہ میرے پاس لکھے بھائی کوئی تشریح کوئی وضاحت نہیں میں شیر پڑا علی علی زمین تے قرار نہ پاوے تے پیدر پہ میں شیر تینو حدیعہ کر کے جا رہے ہیں پیا دا اے راز زمانے سارے شیر تے بولے نا تو میں سمجھا میں بکھر آیا ہی نہیں شہر سے آلہ لیا کر دیو انصاف میں شیر پڑا ٹھیٹ پنجابی ہے تے آسان یا شیر ہے لیکن زاویہ ویکھنا پائے گا کتنا بولے تے حق ادا ہوئے پیا دا ایندے لہجے دے وچ کالگی دے سرزمین تھوڑے مزاج میں جاننا علی اکبر ماں دے خیمے چاہے ماں لیلا نو سلام کر کے دے اماں میں نالے ملن آیا نالے کچھ منگنا ہے موجود ہو باڈی موجودگی چ ایک لفظ آکھاں علی
علی اکبر آدھے اما میں ملن آیا نالے کچھ منگن آیا بی بی لیلہ پتر دی لان دی ماں شمکیا دی اکبر جے بھلدا نہیں تا تیری ماں دا خیمہ تا اگلا ہے تھوڑے بندے نے سمجھ آئیے تھوڑے بندے نے سمجھ آئیے میں کی آنکھیں جی کرا نوکرا علی اکبر آدھے اماں میں ملن آیا میرا خیال ہے ایک بندی کافی ہو جانا ہے میں ملن آیا نال کچھ منگنا ہے بی بی پتر دی لان دی ماں شمکیا دی جو منگدا ہے مانگ میں حاضر نہیں ہم شکل رسول اللہ دا بی بی دی ہے تو موت تو ود کے کیا مانگ سے عزم نہیں ہے حوصلہ شاباش کچھیا دے وہ سب کو سو
بھائی پھیلاؤ جھولی میں محرم دے علاوہ نہیں پڑھتا سینہ جم کے پیا دی لال ماں دی حسرت ہے